محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم محمد Oh, my God.
یعنی خلاص کر سانین بلین گناہن بر ہم جماعت گناہن بر یت جماعت گناہن بر شاہر گام زین مردن دین گناہن بر سانین مالین ماجن گناہن سانین بلین بائن گناہن سانین امنا شمل گناہن ہم جماعت اس کر ہدایت یت جماعت اس ہدایت انہیں آلی آلی ہدایت سانین آلی ہدایت اربا جمعو کر ہدایت ان کے کشمیر کا لوگ ہدایت دین محمد کا روشن یادم کا روشن شیطانی دیوار بجاؤ حد دیوار بجاؤ آم مکر بیمار شفا ان کے کشمیر کے بیمار شفا اسپتال جماعت من شفا گرن جماعت من شفا انہیں دربار جمال ہی من شفا ان کو جمعت من کر رہا امائیار بات من کر رہا من بچ من سوز بچ روزگار سنت من روزگار ان جو کنی حاج دو بڑی حاج روا روڑ حاج اسلام جی مشیل ان میں پر نور مشیل ان میں پر رحمت ہم جماعت سے ہم ایمان ادا ہم جماعت ہدایت ادا ہم جماعت ہدایت ادا مشیل ان میں پائی بڑ قدر مشیل ان میں پر رحمت مشیل ان میں پر عظمت سائری حمد تسکر آئے سائری کے ہم مرش اس بڑ مہربان شرام کرن مرش یس کن بے نیاز عذاب کن عذاب کن جوڑ کر کروڑپتی درود سلام فخر العظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کروڑپتی درود سلام ازواج رسول سن یار کروڑپتی درود سلام کربلا کے شہید امام حسن حسین سید ابن سعد فاطمۃ الزہرا بے کروڑپتی درود سلام آج ہم سن کو حضرت جانے والا اسلام کروڑپتی درود سلام سارنی خدا سند محبوب حضرت آدم تم درود سلام ولی خدا سانے رہبر درود سلام کل متانی محمد صلی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مقصد اکوے امن انسان یہ پز پہ محنت ظاہری دت پہ اگر ظاہری محنت کرم ظاہری کن چیز پہ عمل کرم تمیک پھل یہ پانے وچان سوال اگر دنیا تیل اب محنت کرو مشقت کرو رات دہس تیل ونو امس ساکن دار یہ بن ٹھکان وول یہ بن مال وول یہ بن زراعت وول یہ کھی چی عش پاش اگر خدا بچن بے محنت دنیا یعنی کہ امس ونان خانے خراب یہ ہک نہ کہین تہ کرتھ نہ کھی پان تو کھی گائے نہ کھائے پس یتھے کن مسلہ اگبوک سوال اس خدا یا زمین پہ اس تہ کائنات بنو آسمان زمین بنو زرزرات بنو آپ اس مخلوقات سن جانور آئے تم پتہ انسان انسان بنو تس یہ محنت کر مشقت کر یہ محنت دنیا پہ کر پز پہ محنت وول ام کور پن پان آباد ام کور گھر آباد اگر یہ محنت آج دنیا پہ تمس ونان گھر آباد امس بدل بدل ناؤ تھی کن اس آخرت اس خدا اس دنیا پہ حکم آخرت بن دنیا ٹریننگ یہ ٹریننگ ٹینٹ یہ ٹینٹ گھس واپس گھن اصل پن گھر آخرت آئی کتیا تو گئی کتیا حضرت آب پہ ونیک تان ژدہ شیت پانچتٲجی تک کتیا آئی کتیا گئی کتیا درائی ٹینٹ مز نبر کتیا ثائی مزار کتیا ثائی آوری پریت کانس پیو واپس گھن یہ روح قبض امس کرنا آو تو آخر پیو واپس گھن یہ دنیا پہ گھر بنوت یہ آخرت بنوت سنیری بہراش سہ درو پز پہ سکندر سہ درو پز پہ محنت وول تم بنو تم سن کہیں پرواہ اپاس اگر وی یہ دنیا اندر ام محنت کر امس حکم خدا حکم رسول بلا محنت درو یہ گھر آباد اہم جائے صرف نار قرآن سورہ انعام
آخر تو دیتری مائے یہ میں تو خوش خدا کو حاصل تم پر ابروک رضا ایشک کو باسم کامیاب کیا تو ایشنا یہ دنیا چھو بھی کہیں رب بنا دی یہ خیال کو یہ میں تو خوش خدا کو حاصل تم پر آخرت حاصل کیا تو ایشنا یہ دنیا چھو دارون آرزت پگت یہ ان شخصن عمل کر یس نازل گو قرآن بزاج محمد رسول اللہ سورہ قیامت آیت نمبر 17 میں کو قرآن محفوظ ازائیں محمد احمد دہن پڑھو یان کے قرآن آب چھ رسول خدا قرآن و آسمان قرآن و زمین کی قرآن دور کو گئے آسمان زاد آپ سے صرف محرم جدا کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ قرآن یوس بے شک یوس قرآن نازل گو آز آئین مقدس اہنی دہن پڑھنو سورہ قیام جبریل نو قرآن گو سین مقدس ایم پت گاو دہن رسول صلی اللہ علیہ وسلم گو یوس کلائم خدا چھ آت کلائم خدا ہے پر استعمال آئین محمد ایم کلائم قرآن آت کلائم خدا ہے گو استعمال آئین دہن یعنی کہ دہن رسول صلی اللہ علیہ وسلم گو قرآن آب رسول صلی اللہ علیہ وسلم گو آب یس پیٹی قرآن نازل گو آپ قرآن سے محرم خدا خدا اس رسول یس قرآن نازل کو چھ کلائم خدا یہ چھنے لائن چھنے قائری یا سو کتاب بلا شک سورہ بکر دیم آئے چھ بلند کتاب آتم سے کون شاہ آتم سے ہدایت رحمت عطا کے نہ کر یہ قرآن کو نازل یا آپ دنیا سندر برزاج محمد رسول اللہ از آئین مقدس از دہن رسول یس قرآن اسی ہدایت اس کتاب ہدایت اس کتاب چونکہ ہدایت کا سکتا ہدایت کمو لب لائی کاری سدیون ہدایت قرآن پاک قرآن پارت پتکر عملی جام پورا وقت قرآن سکتا آیت آیت بول آو عمل کرا محنت وول بن مجکت وول بن عمل وول بن تری پانے فکر اسی کتاب نازل گئی بلا شک سو بنک میں دور آباد سو بنک آباد صحیح بروکن سوری ہے صحیح آخرت ہے صحیح دنیا کیا ہے یہ سو قرآن جن آیت پر عمل کر عمل ہوں چھو مقصد دنیا پر تو چھو بے عمل گھر آبا اقباس پر تو چھو بے عمل گھر آبا قرآن چھو نسک خدای نسوز آتموز پیغام قنون کیا چی کرن کیا چی تاؤن حرام قتمون تو حلال قتمون سے کتن وقت چکتن بے اصلو اس رائد کری اف پر یوت کال قرآن کے اصلی مقصد دیشتا یعنی کہ سری گئی ازر سوی بنیو مقصد اگر یہ دنیا سے پڑھ جس کے آو پیغمبر آئے رسول آئے مومن آئے اس کے آو تنس میں عمل کر خدا اسی سے کہتے ہیں تورات آو انجیل آو زہور آو ہم کو تاو قرآن پر اتکن یہ آیت اس پر عمل کر پر اتکن کتابی وہ عمل کر تمہیں بنی عبد آو یہ بند عمل کر تمہیں کرن یعنی کہ تم بنی گور آبا سوئی دلیل بنی مجس یم لوکن اندر شبار شیطان کھر دلن اندر بہن چھو ایمو کر قرآن مجید اس پر کرنے ہم عملے ایمو پھر بود خدا آئی سو رسول ایمو اگر قرآن چل آئی دن عمل کرنے سے ان کے سیسے سوری کون آباد جو قرآن اس نازل ہو برزائی کے محمد رسول اللہ یہ قرآن چھو وحید کتاب سورہ جمعہ آیت نمبر 5 یا سو وشی تمہاں لوکن انسان دے بارے میں تورات نازل کر تمو پھوتن بوت تہنز مثال سے کھار اتھین کھارس کتاب اور لاکھر پرچپ پکر پاچھو پرہنہ پاکھان کیا برم سال سے تمہاں سے تمہاں سائن آیت سے گلت سوئی مثال انجس کی آیت سے بھی پڑھا جتھے کہیں پھر قرآن اس بوت اس جو لوگ کیا اگر قرآن عمل آئی قرآن مقصد عمل رسول خدا صلی اللہ علیہ وسلم سوچ دوں مقصد عمل تا
ابتدا تا انتہا محمد رسول اللہ قرآن وہ تو پیٹنگ دے قرآن وہ نازل برسا کے رسول خدا از عین مقدس از دہن رسول اب قرآن سے عمل کر رہے ہیں ان ساری شخص تلن تلی یہ قرآن کی آیت پڑھا عمل گیس حدیث اس پڑھا عمل گیس تو یہ قرآن ہی چاہیس پرہ کیوں بھی پشار کے بعد قرآن ہی چھوڑان محراج سورہ الانعام قرآن ہی چھوڑان سورہ الانعام اکرم دوسری کریم نصیب یوس جا رسول نصیب دوسری کریم یون قرآن بیس حاصل کرو کریم بھلیمی رسول کی کریم قرآن سے بنا سورہ احد آبائی دور شمنزا بات مین فرشت دورت پڑھائی مولینا پڑھو دور اسلام قرآن سے بنا سورہ احد آب ساتھ من دائے آئے اللہ میں تمن پڑھی مئی اللہ وقت رسولی کے قرآن سے بنا سورہ یونس آیت میں تو حکر خبردار میانین ولین مکان در مکان کم امت دنیا سے بیٹھے تو بشار تو باس ملا یہ تو کہیں قرآن سے بنا سورہ توبہ آیت میں سورہ پچھت پہنیزگار سے محبت کر بان پہنیزگار قرآن نے جبنا سورہ توبہ آیت نمبر 7 بچس پہلیز گار سے یعنی کہ دوس بچس مومن دوس مین پوائنٹ چھ سوال سورہ فتح آیت نمبر 10 ایت رب پر مترو ایت منا رسول دے پن مومن نمن پٹ کو روح پہلیز گار کر منا وہ پرد جائے چھ خدا اشار جمع یہ کہ اس نماز فرض سورہ ہود اکھ صدائی مائے یہ کہ نے سورہ ابراہیم کریم پڑھنی اور کریم سے سارو سورہ بقر اگر رسم روز کے فرض سورہ توبہ کی تریما جگہ کرا دا سورہ بقر اگر تم حاجت کہ یہ فرض یہ کہ ایسے یوس قران اس میں یہ کہ نماز حکم کرو روز حکم کرو یہ کہ قرن انس مومن سمجھ یہ کہ قرن بعد سے سورہ مائدہ میں شمول دا دوست ہوں خدا کے رسول بے بھی ایک تو ایمان کی غالب تسلیم وہ قرآن ہی سو کتاب یوس ایسے حکم سے کرا خدا ہی رسول کی یوس حکم سے کرا دوست بنو یعنی کہ مومن کیا ایسے اینس نش میری یوس دوست خدا آج آگو رسول خدا رسول خدا رو برو لین محراج کو پرد پلی تک دیدار کو یہ تن مل گو خدا ایسے رسول یہ تھا کہ یہ تن مل گو ریشن خدا ایسا رسول اسی اولیاء کی جو پت پت محمد یار بیس یا کوئی نبی بوتا کوئی پک اولیاء کیسے ہم اس دو سوئی اجم خدا ایسا رسول ہم سے یہ نزدیک ہوت خدا ایسا رسول اسی وہ اگر تب اس سے کئی زان تھا یوز دوست خدا ایسا یہ جب خدا ہونا ہے میں تروں ایتمنا پرنے رسول اللہ پرنے مومن ایمن پڑھتو میں پریزگاری کو رہن دوائز اگر اس مومن سن سوا خدا ایسا بیجی اگر اسے پس پر تمن وطن پر پک میں جاسے یا فرمو رسول کریم اسو سمو سو واچو میان کے آزاد کلا کھو یہ کو ما سے ابدا ہوتا بنو کیا اس اس دعوت خدا کو بار بار نہ خدا رسول رسول مسیر بن زمین اندر کون خدا ان قدرت رسول ذریعے نہیں نمو مصیبت پہاڑ طوفان یہ مت سختی آئی خدا یت نہیں کران کا خدا اس دعوت زمین پر لوکن دیوان حق اس پر تو فرق کرنا گو ایم پت پکنو ہی صحابو یار کربل کے شہید حسین حسن عیال کے دن کربل کے شہید کے پن عیال کے دن یعنی کہ ایم پت پکنو ولیو سو کے ریشو افتار ہو عالم تو لوکن طور فکری خدا یت اور رسول سن آسو اور لوکن مز بیدار کر کے دل یم خدا اس کو لگ نبی سن لگ تو مجھے سمجھ قرآن اور حدیث تو میں چھو مقصد یہ عمل کیا ایسا تو تاہی ہے کہ انسان کہن تے دعوی جو تیو تعالی اس عمل کنی آیت سے اور حدیث کرتا ہے اگر یہ قرآن آپ پڑھت قرآن حدیث پڑھت لائی تا کاری چن کنی مز لائی کاری پڑن آمی آئی تا اوس اس نے پتا بچا سوس کنا تو وہ لگ سوس نمرا اگر قرآن حدیث پڑن این کور ناوی وقت مسلمان آپ پر کرن نامنا قرآن حدیث پڑن
کرن تم کت استعمال اس تم قرآن پورمت یا پورمت عمل ات کرمت آہن پتہ تم کت کر استعمال اس بلا تحقیقات رسول خلاف یا ولین خلاف تم سی آیام سوئی گمن ہند تقاض اگر اس قرآن پورمت آسے قرآن دیوان حکم فدائی رسول قرآن ونان یار سوچو تو لوگن خوشخبری سوز مے چمکو آفتاب مومن پہ فضل یہ فضل وچھ اگر خدائن رسول سوز یہ رسول آ تیلی گئی قدرت تیلی گئی خدایت خدا وقت کن جائے پان پن قدرت بن کر خدا از رسول یم نبی آئے گو دین روشن نبی سن یار صحابہ کربل شہید ولی یل یم درائے یہ کلم ات کورک پان قرآن حدیث پہ عمل بی دتک لوکن مز امیک تبلیغ لوکن کر واضح دلیل بیان تیلی آئی تم برائی تل پاس غلط تل باز تیلی گو تم دین دلن مز خدا خوف کھڑا تیلی گو تم کشک رسول کھڑا وہ خدا سوز یس تے وسیل آو سورہ مائدہ آئی تم پاس رکھو جو خدا اے چھوڑی میں نظر دیکھ آتے خدر وسیل وسیل آئی آگے رسول ہو خدا سوز زمین پر رسول یم پنی قدرت نہیں کر خدا تو رسول سوز پنی تر یمو خدا تو رسول نن یا تسمان رحمی یہ قرآن ہے یہ جو فرض ہے عطا ہو تمام سبنی آباد بدنی آباد مولی آباد وہ زبان کے اقرار بدن کو دل مال کو خدا سن کر سلام محمد عرب اس پر برکت رحمت محمد عرب اس پر سلام توہین مراکھن پر سوالی بچو گاو گاو خدا اس پر چنتا معلوم حضرت محمد جان رسول قرآن عطا ہو تو محراج نماز نماز دینو تھم نماز قائم کر تم کو دین قائم نماز چشم میں تھانے پر مو سودی کرمو فرمو نمایم بے نماز جناز نماز اپ زبردست سرخم صرف اپ نماز مست چھو خاص یس عطا یو تو چس یس معراج کا چھونان خاص نماز اپ نماز مست ذکر اقرار تصدیق دل بے ما خدا سے واجب بے سلام محمد یار بکر برکت رحمت محمد یار سلام تاہنے تاٹھے بڑیانی سوالی بیشو گھوئی دے جواب خدا اس پر اچھن کہا محبوب حضرت محمد اجز سوال خدا اور رسول اور مولی مین پوائنٹ یہ دیت خدا اس پر سورہ فتح آئے دنس میں دو اتبران پنے رسول اللہ پنے مولی من پر کرو میں پریز گھر پر ملاجب اشو پوچھو نیم کھائیڑ آئے رسول اس نبت اچھانک نظر خدا یعنی رسول زمین پر آئے یعنی محمد صلی اللہ علیہ وسلم سبجان ورین مقام تائی مقام گئی ایم پت گو شریعت قرآن ہے جب سبجان ورین گار نوز کران کیا یارنس یارس گار بود ایم پت گو سور حلق پڑھا جارو سم پر جب سیم سوری بود کو اسے سیری لائی قرآن آ پتن نسک قرآن آ کونو قرآن چھو بنا پتن نماز پر قرآن چھو بنا پتن را روز تھو قرآن چھو بنا پتن زگار دی قرآن چھونا حرام سلاج کر پر قرآن چھونا کوئی کھار پر قرآن چھونا ایسے سورہ حج سے ترجم آئے انتہی کالس پر ہوئی زیچو ویچھو نے کہانی کے اسے سین اس میں دل چھوڑ چھون یو تو ہی وہ ظاہری چشمن چھوئی جگہ دل چھوئی چشمن چھوئی نگاش کے یہ پڑک میں قرآن سے پڑی پر نیری نہیں نوم سے کہیں گاش یہ نیچے دل چھوئی چشمن یو کالن سے یمن مومن سے دل چھوڑا ہو یہ کھڑا کر خدا ہے تو سو اکیو نہ رہ رہبری کر یس نن کر واضح خدا و رسول سب مومن ہو دس یم سے اخ انسان بیدار گو ام سای قدرت خدا سے ذات ام سای محمد صلی اللہ علیہ وسلم امی نیور ہند کی ہند کر اس بار بار مومن نے ذکر جو قران سے لگ جائے مومن نے جو راج ہے مومن نے جو تعیب دیدا ہے نہ دل خدا ہے رسول یہ سن زود خار مومن کے سورہ بقرہ ذات کو یہ سوچ مومن جو قران کی آیت زندہ کرا مومن جو قران کی آیت پڑھا مومن سن بشارت خدا دیوان اور رسول دیوان
سورہ سجدہ آیت نمبر 24 میں کری واری ہیں امامیت زمین پر کھڑا کہ میں ان سے لوکن ہدایت کریں بے کرن میں ان آیت میں کا گوئی یہ یوسف کہتا آیت میں کا یوس امام اس مومن امام ان سے امام یوسف سو کہ خدا سے آیت لاگو سدید سود اس پتوا سدید بچ بان کر اس پتوا سدید حرام اس پتوا بلکہ سو کہ لڑ ان سود اس پتوا دی سو کو قران ڈالو اس تم سے کیوں نہ شاتا ان بچ بات کر اس خدا تم نور قران ان کو نگے پر اس خدا تم نور قران شیطان دی چیمان اہ لگ رسول خدا سو تم چھا مومن نہ جو اقراب اوے قران دوست ہم خدا اور سو اور من سورہ ادا اس غالب کا سن مرچ ان جائے گا شیطان گوئی ان جائے گا مومن گوئی اک سوال اک پروفٹ چھما یوز مومن ان حضرات ولی ان حضرات سو بھی ریش یمے شتری یمن اندر یہ تے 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 بیوٹ خدا اس تو وقت تا جابا یوڑا شاہیم دا ایتا اسلام حاجا مجن تسی ایتا اسلام بس بار بار منا کان دنیا ہس من عملی ہزے جوڑے یوز مومن چھ جاسا پان عمل کر یوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم پان عمل کر ان نماز پان درو نبی تمو پہ پان سوڑ تمو مقام مومن سوڑ مقام یعنی کہ تمن سے صحبت کریں یعنی کہ تمن سے دشت بیت کریں چھ خدا اس رسول سے دشت بیت تمائی پچھانن حقیقت کیا چھ تم چھ محرم آسان تمو چھ عمل کرن زاس کوشر کوئی اگر دنیا سندر کان انسان قسم ہے پان ہیکن کوہن قسم ہے چھ دکان وستاد وستاد کیا یہ قسم دار بنا کان ہیکن دنیا اس پر ڈاکٹر یا ماسٹر بن دکان وستاد تیلی یہ اپنی محنت کر تیلی پہنو یہ تھا کہ زمین پر چھوٹ کرتن زمین پر کان زمین داری کرتن اپ جکائیڈ سوڑ اپ سے رحمت کرن سوڑ دنیا کی بھی ہم بلا رہا دنیا سے دیکھا سے رکھ براف مجھس کا عالم مجھس کا معاشر مجھس کا ڈاکٹر آج سے صرف کچھ بیس من کیوں رہا زہری سے یہ تھا ایک کنشو بھوٹ نہ کھاتا اگبا خاطر اس اگبو کر ایم خاطر سن خدا رہ بر اولیاء سن کی تریش تو یہ عمل تمہ کر عمل کان تو ایک پوچھو یہ تھا اولیاء تمہ جو دنیا مجھے حرام کرا وہ تمہ کر حدیث زند قرآن زند تمو جو سود حرام کرن وہ قران دی یہ ونان حدیث دی یہ ونان تمو ون یعنی کہ بہی کا حرام یہ جو قران اور حدیث تمو ون حسد بکس حرام یہ جو قران اور حدیث وہ تمو کو ترک اپس یم مجس سای عام لڑیز زنگن اندر گس اسن قرب خدا قرب رسول تو گس تے حاصل نہ کر لڑیز بجو وستا رہبر زور مرد سے رہبر زور پرت کو جتن دنیا خاطر جو زین دے رہبر کر مرد سے دنیا بنام تھا تو تائیں ایک نے چون تے کر کال رہبر کہیں یہ تھا ایک جو زین نے مرد رہبر یہ پہ یہ اب قران گوا پر جائے جو مومن سے مومن سے ذکر تر قران مومن جو روشن قران گوا سورہ سید آیت میں چھڑا مین مومن کے بستر میں الگ آسا جو خدا اس ذکر آسا کر یہ جو رات مومنن جو سین بران خدا تو پچھ زمین پر دیوان تم چھ باس سلا بنامان عریزگار تقوا گزار بنا آج سو خدا شد مزدو کی پھولیو سری بریمن یم چھ خدا شد توٹ ولی آئی پترہ تک دیمن کنا سر ایمن دربار میں زیوس نے کہا شاکر سوز گتا سوز برائی تراوان غلط رام بہائی تراوان سوز حق بنا سوز تقوا گزار بنا سوز پریزگار بنا سوز نماز روزن کو لگا سوز قرآن حدیث اس عمل لگا سوز باز زید تائی مقام مران تمسن یعنی کہ سمیر اس پاک مران صرف یہ من رہا بر کھا آز کراو اس مانی جائے نظر سور ایک قوم چھو بیلیوں بلا وستا یہ چھو بلا وستا تو حرام یہ بنا تو حرام ہی کل وستا پیس پرہت کوش انسان اس پر اوور کرو پرت کوش انسان تو سمجھو اگر دنیا خاطر ایم وستاد سون دنیا بنام نے خاطر اگر ایم دنیا بنام نے خاطر رات از دوست کر اکیس وستاد سون ماسٹر ہو سون یا قرآن حدیث ہو سون پڑھنا من یا اور وستو ہو سون خدمت سو وہ گھوٹ تیلی ہو سون سی ایم میول ایم سے میں فائد
اتھے کر چھ خدا سن ٹٹ اگبا کر سورہ مائدہ پوچھو خدا بیچانی میں نال دی واپس بسے ایمو عمل کر یم وی کر رہے عمل قران چھ اس پریکٹیکل میں ہوں گڑے یوس تو قران حدیث سے پڑھ اپ لائف کری اس کری قران کو حکم سورہ بقرہ ذات سورہ بقرہ ذات میں ہم سوت رہا ہم قران حدیث پڑھی تو سوت تھو یہ ہے کہ کا کا اسلام اس میں کر یہ اسلام نش بہرن اسلام اس میں صرف تمے ہم مومن لو ہم الحقر بنے ہم تائی مقام پر عین لو علم ہم رہبر کر ہم دل پنن بنو مسلمان ہم روح پنن بنو مسلمان ہم دل چن چشمن گواہ تم چ بات سکت تہن سین برمت رسول خدا آئیو خدا سے رسول تم ان دربار شیطان دھسان تس حق کھڑا گسا تو عجیب لوگ یہ قرآن آیت پڑھ یہ اسلام چھ سو تراو آئین اسلام ناو کور بچس اسلام یا پر دپن بچس مسلمان امت رسول یا پر دپن بچس یعنی کہ توحید پرست بچس خدا مانا شرک نش با بعد اگر یہ سو کھوان ہے سورہ بقرہ زہد کنشی کے آیت کریں ترک یہ چھن کہن خدا مانا یہ چھن بلا ترکی کافی کت کران یہ ہے کہ انہوں کان قطعی سمجھت میں محراج میں کی سمجھت یہ مومن کیا گو رسول کیا گو یہ چھن اصل کسا اسلام سے کیا اس ایم کر آیت ترک کیا اس آیت ترک کریں گو شیطان سے حکم تعمل کر شیطان کو پان حکم ترک سو بنیو جہن مقریشن یہ سود کھو قرآن حدیث پڑھ یا اسلام اس میں یست کام سلمان آج سورہ ہود اکت صدائی مائد نم ترک کر نماز کرن ترک زنیو مردو مرد جو نماز پڑھا زنان چند پڑھے نہیں آیا چند پڑھے نہیں نمو زنیو مردو نماز ترک کر کھاندہ سن نماز دکھنے کو نہیں جو کال کھاندہ ہے نیسے سورہ تحری مائد بچہ بچہ پن آیا کن مال ازنائی جانے ہم سندس گھرس میں نماز ہے ہم سندس گھرس میں روزہ ہے ہم سندس گھرس میں ذکر خدا ہے صحیح نے بلا تو کتاب اسلام اس میں کہ ہم نہیں یا صحیح نے کہا اسلام چھو تم بس اس کھول دو قران اس من جو مومن نے ذکر اسلام اس مومن سے محبت کرے اس اسلام اس رسول سے اسلام کرے محبت کرے اس اسلام خدا دوست ہو خدا رسول مومن میں غالب بس اسلام چھو سود تراو اگر چھ آیت پروت آیت گزن اگر اسلام چھ نماز کر آدھا سنن مدن اندر حیال صدر ایم نماز ترکر اس نے شکو اسلام یا ایک نے کہن کہ کاف اسلام اس دوئی یا اسلام دراو محمد اس میں اسلام اس ایم نماز پڑھ روز تھائن ایم روز ترائی سورے بکر داد کنچی دمائے یا ایک نے کہن اسلام اس کاف میں اب سوز نام مسلمان جو بہت ظالم سورہ توبہ کے درے میں جگہ کر ہم جگہ کے یہ ہے اسلام اس میں کہ ہم اسلام کی پان محمد اسلام کی مومن یہ من عنایت پر مان رسول کریم اس کا شک ہے کہ وہ یہ خلاف ہے کا شک ہے کہ رسول اس خلاف ہے یہ قال یہ پریز گار تقوا گزار بنی یہ وہ جو پانی نبی کیا ہو اور مومن کیا ہو وہ یہ نہیں سود کیوں نماز طرف روز طرف آیت ترائی روز دیمس نش کہن تقوا نہ روز پریز گاری نہ روز دیمس نش کا اسلام اگر سو نماز ترائی روز ترائی زگاہ ترائی سود کھت اسلام اچھ دعوی دی یو ہے گو منافق ہمیشہ روپ اسلام کار سے شیطان سے اس دوکہ کھا ہم خدا شد حکم ترو سوچن کام خدا مانا ہم خدا شد حکم ترو سوچن کام رسول اس مسکر ہم پچھائیں رسول اس محمد اسلام مومن اسلام قرآن اسلام حدیث اسلام یعنی این قرآن حدیث ہی ترو یہ کس خدا شمار وہ سون گاہ سون زینت قرآن و حدیث یعنی یہ پیز بیٹ قرآن حدیث زائنی ہم اس طریق پانے فکر رحبر کیا ہوئی مومن کیا ہوئی اللہ یہ دلش سارت سارت کیا اس دلنگ اس کام رو
یہ قرآن حدیث عمل قرآن حدیث پہ عمل قائم دلس یمس میں رحبر آمس میں روحس ذکر خدا سمجھت مہراج کیا گو سہ سمجھت ولی کیا گو سہ سمجھت پیغمبر کیا گو ام کور انکار برہمو قومو کور پیغمبر انکار تمو مون حکم خدا وہ نماز ترک کر ترو حکم خدا روز ترک کر ترو حکم خدا یہ مثال زکات ترو حکم خدا یعنی کہ حجس من سود نو حرام نو یعنی کہ پتہ گو حجس ترو حکم خدا ام سورہ بقر سجاد کن سود کیو ام ترو حکم خدا ام باز سورہ بنی اسرائیل نمائن بچم کرو مار ام بچہ باند کر غریب مجھے مفلی سے خدا مانے ام قربان ام بچہ باند کر وہ اسلام اس خواہش یہ ام سن کام خدا مانا وہ تبہی سے من شک شبات ہوا یہ چھن تقویٰ گزار ہوتا تقویٰ گزار بنے یہ قرآن سے آیت منا ہوتا ہے سورہ نور آیت من قرآن کرو پر شرم گاہن کرو روش صرف اجازت تمس آلے آلس وہ مجھے سوچتا ہے لڑیز قوم یہ روی نہ آئی سورہ احد آبائی دن پورا ڈیار سن کرنے از باجن مسلمان زیر پر جکر آخر مدب وہ انچہ روی نہ آئی وہ انچہ اسلام کی خارج دا اسلام زون دمو یمو قرآن سے آئی دن نہ آئی لائٹ کوئی نہیں کہی چھو دونک زبردل مجھے سی گلاتا کی کہا سود خار چھونا نبی سن درود چھی بچہ بات کرے چھونا نبی سن درود چھی اور ننگے پگا سورہ نور تر جو ہے دبا سونا چھی وہ شو پنس پانس کہہ رہا یہ فرض پرو ادھے کہ نیا اور چھ پرساد درود پڑھا اور چھ پڑھن باقی اس مانا نبی یا کوئی سورۃ حرام تھا یہ تے ایت نہیں کر کر وہ اسلام یوس اصلی سمجھو اسلام تے تقوی پریز گئی قرآن حدیث پر عمل کر یلی اپ پر عمل کر سے آئنا علم ستاری پانے فکر نبی تھا سچنے ماننے ضرورت ستاری پانے فکر خدا اتیا گئی یہ سب اسلام نیشے خارش کام کا سنائی کوئی اسلام نیش خارش اسلام نیش لوگ خارش ہیں کلیم پڑھیں کلیم پڑھیں کلیم سوریں اسلام نیش لوگ خارش ہیں نماز پڑھو روز پڑھو زکاة پڑھو سود کیوں حرام کیوں ان شراب کیوں زار کیوں نشہ کر اسلام نیش لوگ خارش ہیں فتنہ فساد کر یہ اسلام اس میں سوئی دنیا اس میں کامیاب دبا اس میں کامیاب یس امن پرست ہے آئین اور علم گھر اس میں زد گھر نبر تقویٰ گزار پریز گھر ہے کوئی انسان شو کا اسلام کیا اس مجھے سوز جہلت کھڑا بھی یس مجھے فتنہ فساد کھڑا بھی یس شیطان سنو یس مجھے خون ریجی کھڑا ہے شیطان سنو یس مجھے بے عمل آج یعنی کہ عمل چھتا کہ بے عمل آج پتا شکم قط کرائیں سے فتنہ اس وطن لڑائی اس وطن جنگ تر سواب حرام کرا سوچو جہنے نا عملی والی مطلب اگر رات دو قرآن پھٹی سائز پڑھا رات دو آج سے کتاب پڑھا یا پر ایسا کنی آیت اس پر عمل کرا یا پر ایسا کنی حدیث پر عمل کرا ہمیں سے وہاں اگر یہ پتکان کات کر اسلام اس مطلب شیطان اسلام اس مطلب کہ سو کات اس قرآن حدیث پر عمل کر پڑھے سو ترائی حرام ترائی غلط ترائی بیعی ترائی یہ حکم خدا چھتا پر عمل کری یہ ہے اسلام نہ تو اگر قرآن حدیث پڑھت این عمل کرن قرآن حدیث پر یعنی کہ یہ ہے کہ کہیں تو دعوی جاتا ہے اسلام مزار بلکہ شدو خباز تب ہی وہ میں رہب پر شو اصلی یہ اسم مومن نہیں نزی کات قرآن اس میں یہ اس یہ رسول و پاتب بری صوفی ریش نبی و سور یہ ہے اصلی مہر نبی اسلام بنیو تمسی جلس امس رحبت اسلام بنیو تمسی وجود است امس رحبت اسلام زانی سوئی امس رحبت قرآن حدیث زانی سوئی امس رحبت با عمل سوئی امس رحبت با عمل سوئی بلا رحبت کو کیا سوئی ہے کہ کیم پچھے وہ سوچے خطا اگر زمین اس کولی روب نہیں چھو بنجر زمین اگر زمین اس بیوال باب نہیں چھو بنجر زمین اگر کانسی قصب ہو کانسی تاٹا سوچی یہ ہے کہ کیم اگر نہ کوش مثال بستاد پر پڑھا یہ ہے کہ کیم کریں یہ تھا ایک دن شو سو شاکس کو بحث اندر یہ من رہبر کو یہ ہے کہ کیم کریں یہ ہے کہ کیم پچھے کات کر سو یہ اسلام زون دائش اسلام اس کات کر سو یہ اسلام زون دائش اسلام سرم دائش با عمل آئیس پریز گارت تقوی گزار آئیس سورہ حج سترہی مایت خطرناک کوشن اکلی والی
خدا ونان مے تان چھن واتا قربان ماز مے تان چھن واتا تونن قربان جانورن خون مے تان چھ واتا تقوا پرہیز گئی وے پر درک قربان ماز ہم پر درک قربان خون مے تان وے تقوا پرہیز گئی سبوچ پرہیزگار کسو نا پرہیزگار جو نا پاسو دا نماز روز زگا حرام سال کرے پرہیزگار جو نا یمس روح کلم سران اس یمس دلس کلم ختم دا اس یس حرام ہر سے نش پاک اس یس شراب زار نش پاک اس یس فتنہ فتاد نش پاک اس تمس پیو نا باضبط یہ تقوا گزار پرہیزگار اج سوچ تقوا میدان جو واتا تقوا پرہیز گئی یہ سکون ننگی درائی امس تقوا ہم کوئی گناہ کر زمین پہ امس تقوا رو ہم زمین خاندر کری تو گناہ کر امس تقوا رو ہم لچ کوئی گناہ کر امس تقوا رو ہم مردن زمین گناہ کر مرد امس تقوا رو ہم سود حرام کر امس تقوا رو ہم بڑھ بان کر امس تقوا رو ہم دہائی کر امس تقوا رو یہ صورت پسنی مجھے زمین مردن پر مرد زمین پر خدا تو رسول ترائی ہمیں نش کچھ تقوا مسلمان پہ احسان مسلمان ون اسلام پانس کو دائم کر اسلام گزار اسلام تو مومن ریشن مت اولیان مسلم نبی زوم تم زانا محراج کر یم سوت جو بجت پر پن زانا گئی سن یعنی کی کتاب پھر پھر کھڑا پن کوڑ گئی سن کتاب پھر پھر کھڑا ان پان گو نہ حرام تراو نہ خبر تیار ان کوڑ گئی سن فرد خبر تیار ان عیال گو سن سید خبر تیار یہ کیا زان اسلام یہ ہے کہ نہ محراج اس مت کون کا تھونی یہ ہے کہ نہ مومن مت کون محراج زان تقوا گزار تو پرہیزگار من در سجود اس ان جناب محمد رسول اللہ اس نبی اس خراب بدین خراب اس پرہیزگار پرہیز خراب اس پرہیزگار اس تقوا گزار اس خدا منا مے تان ماتا صرف تقوا تو پرہیزگاری رب فرماوان بے ایم جانوار تائی ماتا تو ایمن تے کر بیون بجر بیان وہ جانوارن تائی گے ساتھ خدا اس مچھر کا تھی انسان میں سے تمن پر جو بجر کرن بیان وہ ایم نے پنس آیال اس پر توڑ ایم نے پنی کوڑی پنی خاندار کتاب پھر کو شکیا جائیں ایم تائی حلائی پر رو بنان بے دیو بشارت نیکی کرن وائی نیکی کرن وائی چھ بشارت نگر نیکی کرن وائی کوڑی چھ بشارت نیکی کرن وائی اس مرد سے بشارت سوئی زانی مومن کیا گو تو منافق کیا گو سوئی زانی رسول کیا گو سوئی زانی محراج کیا گو وہ یہ صرف اسلام نش گئی ترک تن اسلام یم نہ عمل کر بیامل سے اسلام نش خارش عمل وہ تقوا پریز گار سے اسلام سو کبھی شاید کمی زانی نش کمی سنگوڑی نش کمی مردز نش انکس کمی سنش اسلام کاف کرو تا اسلام نا اے لابن لیکن کوئی اسلام نا تین ڈیتا سو لیکن اسلام تین لباس سو بنو مت اسلام یت فرما رسولی کریم لباس آئی دین اندر آئی پتو کت کرو نام اسلام اسلام اس کوڑی زینت پرد پریز گری تقوی گزاری ونا تراون غلط تراون سید قرآن کے پون پر عمل کریں حدیث پر عمل کریں راہ پر کرن جلس امسی جلس سیئی دور گئی اس وقت اس نے ٹائم سے کال سورہ حج اے تو جمعہ کو دے کر پڑے جو چھو چھو کہانی کی وہ دنیا اس سینہ سے جو چھو کو یہ کال یہ دل سے یل کرن والے ہیں مومن سن ذکر دار قران مومن سن یم کوئی کرو لو مومن سن یس پریاس بے پریاس اس تاکو ابو ذری بھرے اس مومن سن یس قران حدیث پڑھانے پتہ ہے عمل کرن مومن سن سو یس اسلام اس ناو کرا کار اس کرا شیطان سے مومن چھ سو ام سائز سو پے کے رسول ام سائز سے طریق کے رسول یا سوئی وقت سلام یا صاحب اس محمد یار میں یا سوئی وقت سلام یا صاحب تو رے یار صاحب سو یا سوئی وقت سلام مومن مومن چھ کربلا شہید امام حسین یا حسین اٹھ پٹ اس کو جنگ سو اس یہ ونا چھ لو مسلمان اندر چھ مکریار کمی نہ سو اس یہ ونا لو کریو زن کلمہ کھاڑی سو حسین حسین اس یہ ونا تو چھو قرآن پڑھان قرآن پڑھ چھن عمل کران بچے تو چھو بے عمل قرآن پڑھو حدیث پڑھو پکر آتا عمل بنیاد ہے مسلمان کو دی پریز کری تقوی گزاری برائی مدیو دعوی نبی چھاک
غوب چھا حیات چھا وہ یہ پہیزدار تو میں تقوا گزار یہ تے قربان کو تعالی خدا ہے میں چھن چون ماز ضرورت میں چھن چون خون ضرورت میں چھ تقوا گوی یہ پہیزگاری ضرورت یہ نہیں سے جھوٹ کھا سے بے نیم ہو چون آیا لو سے کیا جان آیا کیا ہو گاو کیا لو سے کیا جان اس دے مہراج کیا ہو سے کیا جان مومن کیا ہو تم نہ پیتا ہو بچ سٹو پنس مانس ہول کا اعلان سنائی منافقوں کا آیت نمبر 3 یہ زو چھ مسلمان چھ روح بنو مسلمان زبان دل یہ چھ کافر من چھ محرم کر یہ کار چون دل مسلمان بن تو تائیں ہت نہ چھ کہیں چھ دعوی دے مومنس مومنس پٹھان سو یس دل پرہیزگار اس یہ زبان پرہیزگار اس یس تقوا گزار اس یس باز ہے تو قران حدیث پر عمل کرانا ہے یہ سو عنایت اس نبی اوپر یہ تے روح کھان چھن دل چن چشمہ دار یہ دل چن چشمہ اس دار سوئی جانی مہراج سوئی جانی ولی اس ریشم شوگے یہ من دل چن چشمہ دار اس سوئی جانی حقیقت تو یہ من ظاہری چشمہ تے دار یعنی تے ظاہری چشمہ اس تو سو ظاہری چشمہ اس یعنی کو کرن بچوان قران حدیث پڑھ کرن قران کے آیات انکار ہم سوچوان تویں اسلام گشن من تمن سود کارے بنے مجا اسلام کیسے تمن من اس کو نگے پتہ نہ جو دہیا جو صورت پاس نماز جو گناہ کرانا ہے سب بڑا گن اسلام گشن تمن من جو کبیرہ اسلام گشن تمن من جو شراب سال جن اسلام گشن تمن من فتنہ فساد کرن اسلام گشن من یہ کتاب رات و فرق عمل کرن اس ایت اس پر قران اس تلاوت کرن عمل کرن ایت اس پر کہیں حدیث اس کرن تلاوت عمل کرن تمن نشن اسلام اسلام اس ولیان سوگے نریشن مو کہن ما دو ترش کٹ کو پن خون کیا اسلام نماز کر اسلام اس مو خود معراج اس محمد رسول اللہ سوزان سین اسلام اس اسلام اس مو سوز خدا اولیاء سوگی بتاو تمن زان سین اسلام اس قران حدیث سے عمل کر سوی حیات اس مے پتشوان شریعت کون شو دایر اچ طریقہ طریق رسول اچ حقیقت جو دلس پایمن کرو پس مائی وہ اچ چتران جی کیم نہ سو شہر ہے وچ دوست کا کس مرو کا کس بایس من وچ مت کا کس بچ نا ہے ایم نہ سو دریا ہے وچ مت اس ایم دریا ہے مش طریقہ ایم نہ سو شہر وچ مت ہے ایم شہر مش طریقہ امس کو جواب یم نہ سو جائے کچھ متاز گاری بہت کرے ان گائے اس کا امس کو جواب بلکہ امس پر تو چھ گسانی ایت نازل سورہ حجرات ایت مشاء اے ایمان والے تو نہیں شان پاس خبر اکر کو تا ہی کارن کا کو خراب ہے تم تے جب فاش ہم قران حدیث پڑھا عمل سے کرانی کے پاس دعوی جوان مومن خراب ولین خراب سچ شیطان اسلام صرف رسول اس اور مومن اولیاء ہیں تقوا گزاری پرہیز گاری بس اس تاوی اسلام سمجھو کیا ایسے مومن مشو رہبر بن جو یمن مومن سے دشت بیت بیت من گئی خدا رسول شاہی جیلانا مومن کلم سن تقوا کو نہ حاضر پرہیز گاری کرنا چاہیے سو یہ اس خدا رسول سن امتی اولاد تم کر پرہیز گاری تقوا گزاری بس تو ہنس دربار اس کو قران حدیث کر تم جو گنے مجھے حرام کرا یہ کر نبر مر زار بہت بہت بار سلا وہ ان کا ایت دس کے رسول سود کا لگن بہت خاص لگا وہ ان کا ایت ہے جو تو سود اس پتہ گنے مجھے صحیح بات پھڑا یہ شیطان سن بچ پڑا ہے پتہ ہے سود اس حرام اس پتہ ہے جو شیطان سن بات شراب چوان زار گدا مسلمان نام کرا کار کر گے شیطان سن بات یوس رسول خدا سے مائی پڑا ہے تذکر سے جس کا یہ سوق کر حرام کر گہی کر غلط کر سو کوڑا ہے نماز قائم روز قائم زکات قائم قران قانون قائم تم سے یہ اتی مومن کیا کو تم منافق کیا میرا آج کیا اسلام کیا او یہ اسلام کی کبھی کا با عمل ہے یہ نے اسلام کی کبھی کا تو یہ اسلام اس پر کرو کلمہ مان چھ لا الہ الا اللہ خدا سور جن کا بابو محبوب چھ سو آسمان زمین حضرت محمد صلی اللہ علیہ رسول خدا من جت یو چھن جے ون خدا چھ مان یہ کون مان چھ وال کو ستا جے بس خدا مان
کس کا بس مانا رسول نہ یہ خدا حکم کور اتمان یہ خدا حکم کور اتمان اگر خدا بالکل بس خدا مانا حکم مون شیطان سوئی کور شیطان شیطان ہو تو خدا مانا شن حتن کرون ولی نہیں تبلیغ شن حتن کرون ولی فریشن واز کر قرآن کا سورہ 61 آیت نمبر 5 اس کو حکم فرشتن تو ایک کرو سجدہ آدمس ابلیسن پوری نہیں ہو جنی آتم ازازیلن پوری نہیں ہو جنی آتم چھو جنہ مجھے شیطان جن ماتا تھا مجھے شیطان ہمیں جن ماتا تھا سن چھو جانے میں مجھو حقوق جن تھا من ماتا تھا مجھو حرام جن ماتا تھا بایتن میں حق جن چھو نام یہ دلیل نہیں ہو سکتا پہ دنزت پاتے پاتے دوپنی چھو جنہ مجھے ہم کو میری سوٹ پاس انکار کیا کو ہمو لوکن ہمو خدا اترائیت دو سمجھ شیطان بیتا ہی اولاد شیطان سے اولاد چھتے بھائی ہمو ہنجے بچ پر کوئی سود کھو خرام کھو کوئی نہیں ہمنا گئی درائی موریا نہیں درائی ہم نے قرآن چھو کنی آئیت اس پر عمل کر پارد اترائیت کس اسلام کو دیمش سود خیت کس اسلام کو دیمش میں خدا شکر کترو شیطان نے تو اکوئی حکم ہم کو آدم سجدے بنیو کہ ہم اکوئی یہ شراب جو زار کو یہ بیاہی کھڑا کر یہ پنیس گھرس سورہ تحریم آئیت میں سے بچا پن آیال ہم نے پنیس آیال سے بات ہو ہم سے کس حکم رو یہ چھوٹ اسلام اس طرح قرآن اللہ چھ ترس بار یڑم ترس بار یڑم آشد کی سوٹ تھے بچ بات کر کور نگئی ایال اسد بے خبر ان کو حکم پول قرآن ہم سے کس اسلام تھا قرآن تھا حکم یہ میں حدیث سے شیخ الحدیث ہے سود ہے اس کے ماں حرام ہے اس کے ماں ہم سے کس اسلام رو یہ کیا دعوی دی اسلام تھا اسلام زانن صوفی ریش اوتار اسلام زانن حضرت خواجہ مجید قصدی ہم اس ہندوستان اس پر پیویون یہ سو پان عملی والوس تیری آو ہندوستان اس میں بہر اسلام زون تاکہ وطن پھیتن تاکہ وطن فساد تاکہ گو عملی گون اسلام زانی تھی تاکہ حضرت کے شاہی حمدان اس کشمیر اس مدہ ہو یعنی پانی اسلام والوس پیٹ کن وطن قرآن کے یعنی پانی قرآن حضرت میں عمل اس کرنے تیل گو یہ تھی حدائی تیل آئی تھی بات تیل سمجھے ساری وہ اسلام اس کا تو دورا اسلام سے پریکٹیکل سمجھ حقیقت کیا چھو اسلام سمجھو اسلام گول فکر کرو وہ دماغ سے کام اسلام سمجھو اسلام اس پر کرو گول بادر نصیب چھو سکون ہم اس نے اسلام کی طرح سمجھا بادر نصیب چھو کون یا اسلام اس قرآن سے کون پر عمل کرنا حدیث پر عمل کرتے پسند کون سے نہیں اسلام زائنی حضرت شاہ حمدانی میں بہر اسلام زائنی حضرت سلطانی میں بہر یعنی پان اسلام سے عمل اسلام سے تقوی اسلام سے پریز گئی یہ میں سو کوری سکس مسلمان وہ صحیح اسلام یہ مس آج سو زائنی نبی رہا اسلام سفد نبی سور چھو نبی سو یعنی اس پویز پویز اسلام آج ہے اس ایسے واقعہ حقیقت کیا چھا پریز گئی تقوی گزائی بس ایسا اپنی وقت پر لئے من رہا مجھے سوری کون دادار سے بھی حنام سوری کون سے ختم ہونا اسلام چھنے منشی ساری چھونا اسلام خلق چھ اسلام کس اسلام چھ کشمیر کس اسلام چھو مجھے سکو نہیں جائے یہ تو سود خدایت کرے حکم سود رہو اسلام اسلام خدایت منہ اسلام اسلام بھائی پاکتے ہیں کبھی پریڈ سورہ آراد قرآن شریف سورہ بنی اسرائیل آیت اندر آکھر بات مکرے مندی کرے اسلام نے حکم سود جس تیرے اسلام ان کرے حکم سوت رہے سورہ بکت جاتا ہے سجو سری کھوا اسلام ان کرے حکم سورہ ہور اگر تو دائم نماز کروا سجو سائر مکرو اسلام ان کرے حکم سورہ مائدہ شراب کرو سات رہا سجو سائر مکرو وہ اسلام سے طلب کو مسائر اسلام یہ نس مدائس سوئی زائن خدا اس میں داکھل سوئی زائن خدا اس میں رسول خدا اس میں رسول ان خلاب دیو بچ سوچ شیطان منکتان یمو رسول ان خلاب بلا ترکیقات یعنی کہ ہاں یہ قدم تم بے زلیر یا مومن خلاب تم بے زلیر برہمین قومن آو قہر طوی یمو پھر رسول ان بود مجیسو رسول اس خلاب پچھالان صرف سود خات بینیم ہوئی وہ جن نبی پکر ہوئی یا
کیٛازِ کٕہٕنۍ کِتاب چھَنہٕ قۄران تھوٚد، قۄرانٕے سورُے، قۄران کوٚر قۄرانَس پٮ۪ٹھ کٔرِو عمل، یہِ چھُ وحی، بیٚیہِ سُہ حدیث یُس قۄران سۭتۍ رَچہِ، بیٚیہِ مومنَن ہِنٛز کَتھ، یِمو نہٕ مومنہِ زنانہٕ کھڑا کٔر، کوٗر کھڑا کٔر، پَتہٕ لیکھان تِم کِتاب، پَتَے چھِ تِم پَران وول تِمَن، یُس نہٕ آیت، یُس نہٕ حدیث قۄران سۭتۍ رَچہِ سُہ ترک کَرُن، یۄس نہٕ کِتاب قۄران سۭتۍ رَچہِ سُہ کۄس کِتاب چھِ، یہِ چھِ پَنٕنۍ کِتاب بَنایمٕژ. بہٕ چھُس کھوٗلِتھ وَنان، مُسلمان گژھِ اَمنی آسُن، مُسلمان چھُ اَمن، مُسلمان چھُ تیوٗتاہ گژھِ آسُن لول تہٕ محبت أمِس منٛز، أمِس نِش چھُنہٕ جنٛگ اَدَن، أمِس نِش چھُنہٕ فِتنہٕ فَساد، یہِ گژھِ قومَس رحی راستٕچ وَتھ ہاوان. مخلوقات چھُ خۄدا سُنٛد عیال، کُس تہِ دَرم آسہِ، اَتھ دَرمَس پٮ۪ٹھ چھُ مُسلمانَس رحم کَران، مُسلمانَس چھُ کِمٮ۪ن کٲنٮ۪ن پٮ۪ٹھ رحم کَرُن، مُسلمانَس چھُ پرہیزگار تقوا گُزار بَنُن، مُسلمانَس چھُ جانوارَن پٮ۪ٹھ رحم کَرُن، مُسلمانَس آو حُکُم یہِ پانہٕ کھٮ۪تھ تہِ کھٮ۪وُن بیٛاکھ، مُسلمانَس آو حُکُم حسد مہ تھاو، بکُس مہ تھاو، فِتنہٕ مہٕ تُل، فساد مہٕ تُل، مُسلمانَس مہ آو حُکُم جنٛگ عدل مہٕ کٔرِو، مُسلمانَس آو حُکُم فِتنہٕ فساد حرام. وٕنکیٚس کُس مُسلمانی چھِ؟ اِسلام اوس نٮ۪ماز روزٕ زکات حرام سلات فرض، اِسلامٕچ کَتھ ہے ؤنِو تُہۍ ؤنِو کیٛاہ؟ بہٕ چھُس بار بار وَنان، اِسلام چھُ سورُے یعنی کہِ کافِرُن فرماوے کافِرُن بکر تَمِچ عبادت یُس تُہۍ کَران چھُ، اور نبیَس نِش اِسلام، سوٗد چھُنہٕ حرام چھُنہٕ غلط چھُ، وۄنۍ کٔرِو تُہۍ تَمِچ عبادت یُس بہٕ کَران چھُس، نبیَس نِش ٲس پرہیزگٲری تقوا گُزٲری، أسۍ کَرو نہٕ تَمِچ عبادت یُس تُہۍ کَران چھُو، وۄنۍ کٔرِو تُہۍ تَمِچ عبادت أسۍ کَران، تۄہہِ گوٚو پَنُن دیٖن، اَسہِ گوٚو پَنُن دیٖن، اُلیا وۄنۍ پَنُن دیٖن وٕچھو کُس چھُ، اِسلام چھُ اَسہِ پَنُن دیٖن، لُکُم دیٖنہٕ کولیا دیٖن، یہِ آسہِ قیام تُل دِنہٕ، پَنُن دیٖن اوسُے سوٗد ترٛاوُن، سُہ کَتہِ چھُ، کیٛازِ ترٛوو پَنُن دیٖن، اوسُے بَچپَنٕچ پَریڈ کَرُن، پَنُن دیٖن اوسُے کورِ پَردٕ کھالُن، پَنُن دیٖن اوسُے دِلَس کٔرِم کھالُن، روح زِنٛدٕ کَرُن، صحیح اَتھ اِسلام وَنَکھ لایہِ پٔرِتھ کُس غم چھُ، گوٚو اِسلام یِمو بول تِمَے زانَن خۄدا اور رسول اور مومن، بیٛاکھ دَپہِ بہٕ چھُس خۄدا مانان، یَپٲرۍ آسہِ نہٕ خۄدا سُنٛد حُکُم پالان کیٚنٛہہ، بٔلکہِ أمِس چھُ وار، أمِس چھُنہٕ پَنُن دیٖن کیٚنٛہہ، أمِس چھُ وار، اِسلامٕچ کَتھ سَمجھ، اِسلام چھُ تقوا، اِسلام چھُ پرہیزگٲری، اِسلام چھُ باضٲبطہٕ قۄرانہِ قانوٗن پٮ۪ٹھ عمل کَرُن، اِسلام چھُ وٲحِد کِتاب، کَتٮ۪تھ وَنہِ اِسلام، وۄنۍ اِسلام سَمجھو، تٕرٛہ سپار قۄران گٔے رٲضی، عمل چھُنہٕ أکِس آیتَس پٮ۪ٹھ، یٔڑ وٕچھو تٕرٛہ سپار، عمل چھَنہٕ أکِس آیتَس پٮ۪ٹھ، شیخ الحدیث پَنٕنِس وَننہٕ عمل چھِنہٕ أکِس حدیٖث پٮ۪ٹھ، یہِ پرٛیکٹِکَل چھُ سٲرسٕے کَشمیٖرَس، یہِ سانٮ۪ن گامَن شہرَن منٛز چھِ پَتہ، ییٚتٮ۪تھ ییٚتٮ۪تھ جامعہَن پانٛژھ پانٛژھ ہَتھ ؤری وٲتۍ، سَتھ سَتھ ہَتھ ؤری وٲتۍ، اَتھ جامعہَس أنٛدۍ أنٛدۍ چھُنہٕ أکِس پَردٕ کھَسان سورُے موٗرۍ، وۄنۍ کُس اِسلام چھُ اَتہِ، اَتھ جامعہَس أنٛدۍ أنٛدۍ چھُنہٕ شراب زار ترٛاوان کانٛہہ، وۄنۍ کُس اِسلام چھُ اَتہِ، اَتھ جامعہَس أنٛدۍ أنٛدۍ چھُنہٕ کانٛہہ سیدٕ سُنٛد یِوان نٮ۪مازَن روزُن، کٔمِس کُس اِسلام چھُ، اِسلام زانَن صرف ؤلی یِمَن پَنُن پان پیٖسُن پیوٚم نٮ۪صٕب رَژَن اَندَر، یِمَن مُقام پے سَرٕنۍ، یِمَن ذِکرِ یُس عنایت کوٚر اَتھ جِناب محمد رسول اللہ، یعنی کرٛہَن ماز پھَسو تِمَن اِسلامَن منٛز، وٕنکیٚس صحیح ہَتھ ہَتھ ترٛےٚ ہَتھ ؤری وٲتۍ جامعہ، صرف چھُ باغ مٔشیٖدِ منٛز، صرف أنٛدرٕ یہِ نیٚبٕرۍ کِنۍ چھُ تی یہِ اوس، یِہوٚے دٔلیٖل بَنہِ، وٕنکیٚس چھُ ژورو طرفو شیطان گرٛزان، پرٛٮ۪تھ اَنسٕے شیطان گژھان، اَتہِ آنٛدٕ جِنی آب سَران، اَتہِ آنٛدٕ جِن پیٖر، اَتہِ آنٛدٕ کِتاب پھیران، عمل نہٕ کُنی، بے عمل چھُنہٕ اِسلام، تَوَے ییٚلہِ نہٕ عملہِ وول کَرِ کَتھ، عملہِ وول کَرِ کَتھ، ظٲہری پٲٹھۍ یُس دُنیاہَس پٮ۪ٹھ کِتابہِ کُنہِ عمل کَرِ، یا تیٚلہِ بَنہِ ماسٹر، تیٚلہِ بَنہِ ڈاکٹر، ظٲہری طور تہِ ییٚلہِ زٔمیٖنَس محنت کَرو اَمہِ منٛز نیرِ فصٕل، ییٚلہِ سۄے گٔے عمل، تیٚلہِ کَرِ کَتھ، ظٲہری طور تہِ ییٚلہِ کانٛہہ کار دُنیاہَس پٮ۪ٹھ کَرِ عملہِ سان، پَتہٕ کَرِ تیٚلہِ کَتھ، ییٚلہِ نہٕ کار، ییٚلہِ نہٕ محنت مُنشِز کٔر، کُس کَتھ کَرِ، تِتھَے کٔنۍ چھُ اِسلامَس، پَنٕنۍ فتوا ہیٚکہِ نہٕ کٕہٕنۍ دِتھ، پَنٕنۍ راے ہیٚکہِ نہٕ کٕہٕنۍ دِتھ، ٹوٹلی یِم زٔمیٖن اَندَر قۄرانہِ مجیٖدَس راے دِژ، لٔیِن کٔر أمۍ سٕے ناو، أمۍ سٕنٛدۍ چھُ آوُز دِلایہِ مِنے شیطانہِ رجیٖم، ییٚمہِ حدیٖث پٔرِتھ پَنٕنۍ راے دِژ، أمۍ سٕنٛدۍ چھُ پَنُن آوُز دِلایہِ مِنے شیطانہِ رجیٖم، کیٛازِ یِم ترٛوو خۄداے سُہ ترٛوو رسوٗل سُنٛد حُکُم، یہِ چھُ شیطان، شیطان گوٚو تٔمۍ پیٹھ کِنۍ کٲنٛسہِ کٔرٕن تھپھ، شیطان چھُ کانٛہہ لٲگِتھ دِوان، یُس قۄران حدیٖثَس راے دی یہِ شیطان، تَوَے گوٚو فِتنہٕ کھڑا، فساد کھڑا، بہٕ چھُس تَوَے وَنان پوٗرٕ زیرِ زَبرِ سٲری لٲش کٔرِتھ آیتہِ کھٮ۪وان، زیر گژھِ نہٕ ڈَلٕنۍ لایہِ، عمل بَنہِ وۄنۍ سٲری،
یم ہکن کہن دعوی دیت اسلام اسلام دعوی دم رات دہ پرہیزگار بنے تقوا گزار بنے ونکس نا حرام ٹھیکے یاری من ونکس نا صرف پن نفس غلام بنے نفس غلام روپی کڑا ہاتھ تر ساس تنخواہ تر لچھ کچھ یم دپان مسلمان گو یپ ون نا بڑی حدیثس عمل کر حدیثس پہ عمل کر سوچ حدیث گزار یم حدیث حکم حرام تراو سو تراو غلط تراو پرہیز گار بن تقوا گزار بن یہ اس نے بنو اس کو سجس کر یا قران پڑھنو یا کوشت یس کاون بچو دزگیری اس کو دزگیری کر پڑا یم مول بچو دزگیری دزگیری پرہیز گار تقوا گزار امس مند سو اس کو دزگیری کاندر پس سلطان سلطان اس پرہیز گار تقوا گزار انجن نے پانی امی اس امس نماز تراو روز تراو اس پرہیز سلطان کامن بچو چستی چستی اس تقوا گزار تو پرہیز گار خدا اس رسول سن موج میں اس چستی وای سو گس تات وای پڑا اپ ہم سب واپس سب گزار سو کس یعنی کہ چستی سورے گال تے چستی جائے اولیاء سے ہان سو اس اولیاء سے رہبر کئی دلس روس ہم دی سو زان اولیاء بیا کو تھوڑی عقیدہ اس دسگیر سو مانا کہ پرہیز آرام سے تمام دسگیر نہ بنے میں تھوڑی نہ بڑو زارم دزگیری کت پہ آسنا سو تم حرام تم دزگیر ونان زائی ہو تاویل لگے نو دل تاویل کر یم نے دلس تربیت کر سو کت جان دزگیر سو کت جان سلطان سو کت جان چاس کر علمداری کشمیر کلمہ محمد باوجود کر درشن نو تم ہرگان مقام محمد محمد مولا فارس مولا پالے سر ہم سور کر ہم کر کر میں تقاض بول چشی زبان تھرم کر میں شکار چھ شیطان کر میں پڑھ دین سو حرام جو کیا زائی ولی کیا ہو علمدار سے زانی سوس تک پہ پکان ہے ولین تے زانی سوس تک پہ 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 پکان ہے پچھن جن اچھن پری ولی اس نشی یواد پدا تو سو ولی اس شاہ سے انایت محمد رسول اللہ صلی اللہ پچھو دور جن شیطان سنگا ہم تاوی فرموک سورہ کہف آیت پر پنزا رب فرماوان میں کن فرشت بے کرو سید آدم اس این ازاز زلن کرنے کے جنی آتوں میں کیا وہ لوگوں کو خدا ترائی شیطان اس نے اپنے اولاد حکم مون میں نے پتا چھ کہ کھلو دشمن اس جو ظالم سزا ظالم کے بس سزا کھلو دشمن ان کے اولاد دے میں یہ قران پڑھ سو تو حرام کو چھ شیطان دے اولاد دے کوش یہ قران پڑھ کوڑ نگئی رائی گناہ کر صورت پاس شن شیطان دے اولاد دے کوش یہ قران حدیث پڑھ مسلمان کرن ناو اسلام کرن ناو اسلام اس بنائیں یعنی کہ پاڑ بوجی جنگ عدل چھن کرن اسلام اسلام چھ امن اسلام چھ رحمت اسلام چھ دن رلاو لو اسلام چھ پریز گری تقوا گزاری اسلام چھ پیس پاٹ محمد رسول اللہ یعنی اسلام میں آشے بیا قرآن چھ ہر کنی آیت اس پر عمل آشے بیدی سر پر عمل آشے پریز گار تقوا گزار آسا یا بے شک میں یہ پانے سمجھ نبی کیا ہو تو محراج کا سوس ختم گمت تھے بحث کر سود کھار کر سود ہوتے سود کھاتے سود کھا بحث کر ہوتے بچہ بات کرتے بچہ بات بحث کر ہوتے کور نہ گئی تھی کور نہ گئی سورے نور گئی بحث کر ہوتے شراب کھاتے شراب بحث کر ہوتے حرام کھو دے حرام کھو یہ نش کو اسلام اسلام یس آج سائف بحث کر اسلام وول آج صرف بدا ربس کن خدا ہدایت اسلام وول چھ عمل کن یوان تقوا پریز گری کن یوان اسلام اس مز یس کوڑ آج سو آج بے پرد بے حیا سو آج حسد یا بکر سو آج زمین پر گناہ کران سو آج صورت پسنگی مز کین سو آج خون رات دو حیات کین اسلام اس مز یس کوڑ آج سو آج طریق پاک ماس سو آج طریق پاک اسلام زانی حضرت زینب علیہ السلام ہم سن دوچ اسلام زانی حضرت فائد محسوس کور ہم اس کربلا حسنت پہ ہوا تو کاف ملی اسلام آج زنگ نہ گئی موری آنے سو وہ گوٹ دنیا تعلیم کرا حاصل دنیا دولت کرا حاصل دنیا قرب کرا حاصل خدا اس کو قرب ترو یعنی موت یا زونیا کڑی اچھ کو سوال آ رہا تھا تم اسلام ترم آیت ترائم قرآن ترم نماز ترم روز ترائم وہ مسلمان سمجھ
اسلام قدر زان حضرت زید علیہ السلام اس لڑائی اس یزید اس حسین اس یہی اس یزید اس زبان اسلام کرانا دل اس اس کفر تو مکریا اگر تمس اسلام دل اس آئے سے تمس یہ بڑے سوئی اچھی تمس پر نجل گو اسلام گو محمد رسول اللہ وہ ہم اولاد ہے تمس اچھی تمس منزے انصاف تمس آسے رحم تمس آسے حیاء تمس آسے شرم رسول کریم سے اولاد یعنی تمس اسلام سوز واشی جانوا یمس منزے اسلام آسے جو حلقہ جانوا تمس پرکم جائی موکل اچھی وار اسلام چا حالا اسلام نبت جو حیوان حیوان اسے پر چھٹس پر بوئی وار اسلام اس بنیت سوکین تمہیں حلال تتراوان خدا اسے نکاتر اور نبی اسے نکاتر یہ دیکھیں یزید اس اسلام اتوس اس قابوس اتوس قرآن پڑھے دیل سوت کھارو سن اس اسلام ہوتا قرآن پڑھے دیل شراب کھور سن اس اسلام ہوتا قرآن پڑھے دیل بچہ باپ کھور سن اس اسلام ہوتا قرآن پڑھے دیل تو نگئی رائے شور ہے سن اس اسلام ہوتا امس آوی نیت جس کربلا بنیو دنیا سندر ات خلاف تو حسین علیہ السلام آواز حسین یہ چھنے اسلام اس پر منان تو چھو سود کھار بینے مائی حرام کھور شراب کھور تو چھو کنی آیت پر عمل کرمت تو چھو کنی حدیث پر عمل کرمت تو چھو حدیث پران تو چھو حدیث گزارے پر سود حرام کھوان خدا مونتن یہ خدا چھو حکم مون یوس خدا دل خدا چھو یہ پر سود قرآن چھ آیت انکار کرا حدیث انکار کرا چھو شیطان حس تو ہوش کر تو تنی ہم خدا چھو حکم ترو تن چھو شیطان تراؤن سو بس یاد گیلی یہ تراؤن ابلیس اس کس خطا چھو چھوٹے اور شنہتن کرنوں مجھے باز پڑا یہ آپ سود خارا بینے مجھ تراؤن کہاں تک بس خدا مانا حکم ترائی تو کی چھو غلط تن کس خطا کو دے ابلیس اس نمترو حکم سو ایک خدا اس مانا وہ مین پوائنٹ حضرت زینب علیہ السلام اس کربلا واقعہ بنو واقعہ اس یہ اسلام اس جکن لے اسلام اس لباس اسلام اس قرآن حدیث اس یرن بر عمل اس نے کس آیت اس پر عمل اس نے کس حدیث پر کہ من آوی نا امن اولا کی رسول اللہ کہ من آوی نا شہدہ کی رسول اللہ کہ من گئی زلیل دنیا اس پر اوچھ اندر مچھوٹا ہی من کوڑے یم لڑیز ونکس نگے چھ نیرا یم گوری آنے چھ نیرا یمو چوبو گوٹ دوست بنو وقتو کے انسان سکو سوچ کرتے میں دنیا پہ دیکھ کری بنا زینیوں کے مردو لکھے دھوت بھائیو ساری زین چھو بن ہمز گرفتار ساری کوئی چھو بن ہمز گرفتار چھو پریکٹیکل سمجھ تمہ بنے وقت دوست دوست شو بھی خدا رسول بھی اس رہبر آئیس پھنائی رہبر گیس پھر پھنائی شیر گیس پھر مس رحبر کیو وجود اس تم سی پات یوز داو تم لو سو اس گے راجہ پاسل تم گئی خاجا مجید تسلی ولی سو بھی تم کو رحبر تم منی تھنائی رحبر تم لو خدا تو رسول یہ ایک مقصد یم زینم کے سو تکھوا حرام نماز ترک روز ترک پتن اسلام جو غلط جو سو نہ گئی کرے اس کو اسلام اسلام نماز تعبیت پرہیز گرد دے پا سو سو تم تو اسلام کی نماز روز چھ ترم اسلام کے بہائی ترم غلط ترم حیا کر کھڑا شرم کر کھڑا ایمے رات ہونے پر ہم نش کو اسلام مرد نیا جانے اسلام زانی حضرت حسین سے بہنی حضرت امام حسین سے بہنی اسلام زانی سید العیسیٰ حضرت فاطمہ نے جو ساری خاتون یم تمس دام اس تھپ کر پسند جان دس حضرت فاطمہ دام زینب ہم سن دو ہز کربلا سن جو تھوا کا ونیو زالم اگر تم اسلام آسی تم کر کر ہم حسین اس گیر تم کو نخت خاطر تم اس گیر تم کو تم نخت تخت خاطر گیر اگر تم اسلام آسی تم ان تمی وقت کے لوکن او اپ کے لوکن تم اصل خدا اس مشاء تم اصل نبی اس مشاء تم کر کر ہم تخت اس مشاء تم دراوان اللہ کے رسول اس گیر تم دراوا اولاد کے اہل بیت ریا تب نیر تو اس خدا اس کیا چھو تے کر تم نے مال جو تم نے دولت جو تے جے بس اس طاقت سے بڑا تم سوچ کو خدا اس مشتا سوچ نو نبی اس مشتا سوچ مال اس مشتا سوچ طاقت اس مشتا کربلا بنو واقع ارب چھو جرتا پھاکن مصیبت اور سامنے حضرت زینب علیہ السلام مجھو تک لڑی ذرا سوال ہے قلبی خدا کا تھا مردی مجھے ید کا تھا
حضرت زینب علیہ السلام جس خوائط پہنے شاہی ولایت اس کو رسول کریم سے خون واجب چھوٹ حسین زبا کرا دو ستن شہیدن زبا کرا زبا کرا ان سے بناوان کلہیں الگ الگ اسان حضرت زینب سورے نشان ششم و نشان تب پر شکر رب اس کو کران ہم سے رب اس اسلام زو سانی گردن گچ سون زمین گچ یس حال تم ماجن بین پر تمیز بنیو سو طوفان بنیو تیت زوڑی وہ مین ہلے نحر جان ادھ بھائی دی گئی تم تی دیت مئی آیات دی دیت مئی بچس اولاد رسول بچس اولاد فاطمہ بچس اسلام سانا یس اسلام سنگیس نقصان ہو آپ گسن میون حسین چھلی آپ گسن میون حسین چھلی آپ گسن میون اولاد چھلی آپ گسن صحابی چھلی حسین کو اسلام چھلی حسین کو اسلام چھلی تم تو پن پان چھلی صرف شیطان بول تخت پر بون خدا ان قہر یس کے ابلیس در تخت اس بلو ساو تخت پر بود بون اسلام بول روشن کیاز بتو شراب خلق اس منا تمس متسد من منا مسلمان قران پڑھ سوت حرام تمائی من شکس اسلام قران پڑھ شراب زار اول ایام کی خبر زین قوم کی خبر نہ نماز نہ روزہ نہ زکات من شکس اسلام یا ہی دی اللہ تعالی خلق اس منا ان جسلا قران ہے جس عبد کے ان ایک سایہ پر عمل کر حسین کا جمعہ یس حسین یا یس حسین یا من لائٹ کوئی من عمل اولیان نشس عمل تو پریز گاری اسلام شما درائی اہل بیت بر ولی تمو جو پن پان تریش کر جو خون قرآن کو رکھ روشن عملی سن حدیث تو کرن روشن عملی سن قرآن تو کرن جو حدیث تو نبی سن حکم یہ حدیث تو کرن حکم ترون شکس مسلمان تم حدیث تو ماں پامی مکنی سے رلا حدیث صحیح جو گس قرآن سے رلا سیدین سود سا سیدین حرام سا بیدین بچ بان کرنا ساتھ حدیث صحیح مگر جب استم حدیث ایمان پڑھن پنی بنے سوت حرام تھا تو حدیث بنی کس مسلمان ہمیں وہی ترامس اور سورہ نور ترائی نماز ترک کر تو حدیث بنی ان کو حدیث میں ہمیں وہی ترامس حدیث بھی نماز کو ساتھ روزن کو ساتھ ایتا حدیث سرمون بین مسجدات حرام حدیث سرمون بین مسجد جنازے حدیث سرمون نماز میں نے چشم ٹھنڈ حدیث سرمون نماز ان کو ان کو دین کو حدیث سرمون روز چا پس پر انسان سس کھن جو چشم گاش حدیث سرمون صدا کر ادا تو تن چھ حرام مال حرام بخاری شریف حدیث حدیث سرمون حج سے گت حلال رز حلال مال حلال دولت تواب یہ کرے دل گسے کر بخاری شریف حدیث سرمون یہ مسجد میں ادا کر کے دل سے دس بخاری شریف حدیث حدیث سرمون یلی کانچ روز تھا جلش رائے دل کیسے مسلمان او تقوا پر حدیث بخاری چھن حرام ساتھ دیوان بلکہ حدیث بخاری منا فرمو رسول کریم آخ حرام تکر اگر یہ رنگا سی سوری عمل دا جی تم حدیث کوت کرو کچھ تم حدیث حدیث شد رٹے لن دیوان گنی مچن جنان حدیث شد شراب یا فرماوان حضرت جاشا فرمان یاسم چطپن یعنی کہ شراب کے حرام آخر زمان کے اصلا شراب چاہاں چن کے اصلا شراب چاہاں لبن تم دو کسی ماسن تاکیز پنو ناو تا حرام پنی را یای رای تو سود اس دا حرام یہ میں نشکم حدیث بخاری حدیث قرآن سود سی قرآن کو حکم سود راو حدیث دیت ساتھ ملی چھتا ایت ساتھ ملی انتشکاب تسوائی حدیث انتشکاب تسوائی تو قرآن انتشکاب تسوائی مجھے عدل بدل گسا تاوی مجھے بطن شاہ کیا زائن سو محراج یہ نبیس میں ایک اس طرح حدیث پر عمل کرو کیا زائن سو محراج ان میں قرآن سے سوت حرام کے آیت ترائی کیا زائن محراج محراج زائن سو ان سوہن گوٹن ذکر خدا ذکر رسول کر کے رہنے ماز دل سورہ حامیم سید میں ان مومن چھو کم تھی ہم رات تو چھو تذبیر کرا تھا کھان تکشن تھی یمس خدا زیان نبی زیان ناس سروس پکان سپری نفر سکری تذبی سکری خدا زیان یاد تچھن گرند کیا آس صرف حدیث سکری میں کم حدیث تو اچکن کتن کھمو کیا کرو چھو نسائی تاکہ اس میں تجن لون پولے دادان یاری گارنی
صحابی فاقہ پیشن مصیبت تم حدیث کر کت کن یڑ بھر سورہ فرقان آیت میں تیت چیت نفسی غلام چاروائے خبت حدیث اصلی حدیث حرام پروک تم حدیث استعمال کران تم سنت پرہیزگار تقوی گزار یل تم قربان ماز مول یل تم خون مول سون ریس کت مانس پرہیزگار تمس تقوا یا پرہیزگاری حاصل کرنس ریس مرت گڑ گر سود آدر یل سود آند روح یل تقوا گزار پرہیزگار آش وس من توے بہ سارے طالبان ونان یہ اسلام ونی صوبی مو دلن پیون من روح زندہ کو سوئی وقت زندہ تھا اش حکم آمد روح کر دلن کھاڑی من کر یو چ مار شریعت طریقہ تھے کر مار اندر من اس توت چھ اپ پنجرس پنجرس سجا اچ تلی شو اتریاش از پنجرس پالمن یہ اندر سودا سے اندر مصالح آلو کن وش امس والن کپن دپن دپن قبر پنجر پہ وس اس اندر یہ گھر شہید کر اگر اندر شہید کورمت آئے ونکس آن چڑی بہت ان محراج یعنی اندر سوز اندر مکریا سورہ مدفر آیت تروہ ژودہ پندہ قرآن آیت جلن تمس کھائی پندہ میں دیدار ان کیا زان نبی چاہیے وہ ام سے کھائی پیوں ام سے دل سے چشم کھائیں گے گمس وہ مین پوائنٹ یو سوچس مومن سنس کاتم کریو امی تنی مومن گری سوال خار مومن چھاو جا من سے این آئی چھا رسول آسان نم چھا سو پی ریش نم چھا آسان تقوی گزا ریشی چھا آنگ ہے پاریز گا ریشی چھا ریشی چھا خطر نگر آر اگر ریشی اصلی تابلی دیو رشی تو نبیس اول ریشی مان اگر ریشی پیس پیس تابلی دی ریشی دبن ختم گھان مل گھائے میو پانس مل میو نا سورہ کعب آیت پر شرا نبر انسان یعنی کہ ام سند نفس رامس دل سے رقبت نزدیک یمس پز پا مومنس پرہیزگاری تقوی گزاری طالب آس رحبر کورمت آس پہ دل عمل کران روح زندہ کران پہ مقام سران جن اکہ ملک پہ پیو بیس ملکس پہ گھن رحبر ثان تم زان محراج کیا تمن پتہ نبی کیا گو تمن پتہ مومن کیا گو اس سود خار دینم یعنی کہ ونکس خاندر کرم بچ زام نشہ ول زن ونکس پان وچان کم کم سے کرم پڑھنا تمن سے نماز ہان اس لڑیز تم لڑیزوں خاطر مرد مردو خاطر سپورٹ سے لڑی زنی شمہ کا ساتھ چھن بہت چھنے سے پتہ بہت بہت سے پتہ نشو آج زان تر واج کم کیا ہنسے تمن کیا ہمانا اسلام اس اسلام چھ تمن نشو جو سائمی مسئلہ کا مجھ کم کیا زان مومن کیا بہت منافی کیا بہت مومن سنس قدر زان اس مومن سنس بیٹ پر پکانا ہے نبی سنس قدر زان اس نبی سنس بیٹ پر پکانا ہے قرآن اس قدر زان اس قرآن چھن آیت پر عمل کرے حدیث اس قدر زان اس حدیث پر عمل کرے ٹوٹل بڑ پن طالبان ونان ہس تو ہوش کرو یوز قرآن پڑھت عالم پہ آران آیت متعلق کم اسلام یہ رسول کریم بڑ اسلام یل نبی گو پڑا اتیا قرآن یل محمد آو سو نبی خلاف بشر وال حرکت شیطان ام پتہ نبی سن جمع ڈائریکٹ اولیاء جائز اولیاء ہوی ہاو راہی راس جوا تمو کر خدا اس رسول سے نظام کھڑا تمو کر اسلام کھڑا دزیر عالم سنا تو اس لوگ نماز کو روز کو زگت کر گو اسلام کھڑا ولی نشتائی اسلام نماز روز دا اسلام کھڑا جو تو دای سنگ مال کے گئی روز کھڑا نماز کھڑا اس وقت وہ بری مجھے زن سے نماز پڑھا روز پان تے لوگ پڑھن مجھے تبلیغ چلا گام شہر اس زن کرنا اسلام امی موجب لگن من وچھن نماز کیا گئی روز کیا گئی آیت کلاس کھول اس من آیت کلاس پر کرو عمل یم اجتماع چلان چلان پر کرو عمل دشتے کے شما دہ اجتماع من پر کرو عمل بے سو سائن مردن وران تو چھو اسلام سے کرانی تھیو یار ایتت آیت گئی روز گئی زکات گئی قرآن قانون اسلام سے لگا سا آئین الفت علم اس پہ پان سے سے بیا کھڑا کرنا اسن کان سے جنگ آدھن یہ چھا ریشت یہ تو تیہی ہوں جد مسلمان یہ جد منی سوری چور خدا سن
کانٹہ دپ مٹاؤ تریش یہ امن جماعت فٹنس خلاف بلکہ یپر یپر میون فیلڈ آ مرد کریں کوشش مردن فیلڈ کرنے یہ مرد کھڑا گھر تک گھر لڑیز کھڑا لڑیز کریں تہ استعمال لڑیز کریں پن پن علاقن استعمال لڑیز کریں کوشش یعنی کہ اجت کور ثور بیا زندہ کرنے اتھے کہ اسلام تمن مردن پانت عمل کر بیسٹ سورہ محمد آئے کم صاحب شمین دینس مدد کر بکر تس بمناتن قدم مضبوط اسلام تم زن مس پرہیزگار تقوا گزار آ اسلام تم مردس مس تقوا گزار تو پرہیزگار آ سی زان نبی کیا گو سی زان حق کیا گو تو بوتل کیا گو بیس اسلام بے شک مجس رحمت تہندی شان رفی دہ نیرا خانقاہ نورین سیدن صادق خانقاہ منو مان چ سیدن صادق فوج من خانقاہ نورین سیدن صادق فوج یہ گو کھڑا یہ تو وس یہ گو صاف پور کھڑا یہ شوب ذکر سیت عبادت سی یہ تو سن امن سی بیس سوئی روپیے زند اس لائن یہ رحمت تہندی شان مز درائے روپیے یہ زند باقی روز یہ سوری اس پان کران یہ زند بیت المال یہ زند زکات اشوری گھر سورے ادا گھن تقوا گزار پرہیزگار بنو پریت اند ہر رنگ فیلڈ کن تھی مال کن تھی ہر رنگ کرو خدا سن وت مال کھڑا وقت یہ خدا بنائے میان وت مس کرو خدا سنت خدا سن کھڑا گھر یہ آئن تو ملم کھڑا گھر یہ سمجھ یہ حق کیا گو تو بہت توی ونو وچو منا درودس خلاف سنتن خلاف نبس خلاف ہس ہوش کریم آئے تو ترائے تم زان نبی کیا گو اس خدائی ان عمل کر نماز روزن قران سے آیت پر عمل پھرس میں سوئی جان نے بھی کیا ہو سو شو قران خان وہ جو سائیں نے لڑی جب فیلڈ خاطر محنت دیکھ رہے خاطر محنت رات رنگ کا سو تیار روز مولی جانی عاشق اسلام سائیں لڑ کوڑی مس ان دلس پایوند کو رہبر کو روز بے لے نماز کو روزن کو قران سے آیت حدیث پر قران عمل پاک کو متم سن جو اسلام بے شک تمس مردس نے شراب ترو زاد ترو بہائی ترو غلط ترو جہلت ترو فتنہ فساد ترو دلس کورن پائیوند روح کورن روشن بے لوگ نماز روز یہ گو اسلام مانس سب سے کرن گا کھڑا اسلام قدر دان ہم عمل کر میاد خدا کر یا دلس کھائی ساری یا دلس شئی ساری اسلام شتم سینی یا دلس شئی آئی کھائی آئی شتم سینی اسلام جین اسلام چھ محمد عربی صلی اللہ علیہ وسلم اسلام چھ نائم پاک اسلام چھ درود سنت اسلام چھ نماز روز فرض سنت عمل کریں سر سے پھر دس بہن اپ کرو عمل جاز یوت تو سنی کو مرد گسنا پر محنت کریں قران کون پالے حدیث پالے جاز پرت کان گسی کات کس کو سکارن یعنی کہ کات مت سو جہلت مت سو فتنہ قران پڑھ قران چھ اجس ایت پر سن عمل صرف کہ فتنہ فساد وجہ سر پر سن عمل فتنہ فساد پان جاز بس سائیں نہ ونا جس قران حدیث پڑھ جہالت کرے فتنہ فساد کرے یعنی جس شیطان یعنی جس جہال جس عمل بولا سو عمل بول کرنے جہال عمل بول تے کو کوشش باچو عمل بول اس رات و مدان ولی کہ مجتمع کو دیدار خدا حاضر اس یعنی جس قران اس ایت دوا سورہ صف ایت نمبر 3 فقہ 6 میں پسند جو سن سے پان کر پات میں بیس سورہ صف ایت نمبر 3 سورہ صف ایت نمبر 3 فقہ 6 میں پسند جو سن پان کر پات میں بیس جس پان سود خار بین مج حرام کون زائن کنش خدا ہے بے مانی کام بس خدا مانا یا پر ایس حکم خدا تراوانی چو غلط یا پر بمان کام بس رسول مانا یا پر ایس حدیث سے بیٹھا کام عملی نہیں کران چو غلط چاہے جو حکم خدا ہیم کول سوی خدا ایس مانا حکم حدیث ہیم کول سوی رسول اس مانا اولیاء چھراز ولی چھراز نحراج چھراز زائن سوی جس آپ پیٹ پیٹ پیٹی زائن مرد جس دربار بیچ بڑ رحمت سارے ڈسٹرکن جمعن پہ گھن حاضر گھن پریت کان یس اس وار زن خدا تو سب یو کامیبی ات مز رحمت کیا یہ حق کات گھن یہ گھن دلن تہند زن مرد گھن حاضر آن ایمان بڑھو رحمت بڑھو تہندین گھرن گھس برکت تہندین صحتن گھس رحمت یعنی کہ ونکس حالات داج مصیبت پہاڑ وٹھی سارے عام کنسر چلان ٹومر چلان تم کیس خدا تعالیٰ دِن نجات تم کیس پہلو سو بہان نافرمانی آج برہ حدت عادت پہ سائنس وت کھنے ہاتھ وری یعنی کہ ڈاکٹر درائے وی ہسپتال درائے وی ام برہ یم انسان تم کتس کنسر تم کتس ٹومر تم کتس داج یہ نافرمانی ونکس پھر بت پھولو داج کنسر ٹومر سرام خدا دِن نجات بس سارے طالبان ہوشیاری عمل کرو ذکر کرو یاد خدا کرو کیا میون تقوا پرہیزگاری کرو
مے وون یی کہ بے عمل ہیکن برو پک ٹوٹلی یعنی جیل سرمائی آس تلی چھس ونان یس دنیا اس میں یعنی جس سیکنڈر یہ تھے کن چھ عمل کرن ذکر کرن یاد خدا کرن جو ہے اس کو بوج دولت یم نو قران ہے پر عمل کر سن کن سما اس عمل پر سر سے جو جان مقام دی تسبیح دی چار پر کرو عمل سری گسنا تو بور کرن فیلڈ اس پر محنت کرن لگا سار قانون پر گس عمل گسن خدا تو سو دین و ہدایت سایر می بی یت مچ دای و تمن کر شفاعت خدا لکتن بڑن من زین مردن مس دای یم ور کمار شما یمت عالم مس کمار ش زین کو مرد لکت بوت من کرن خدا تو سو شفاعت بی یم کرن سایر خدا تو سو پنی رحمت ادا عزت ادا نور ادا بی چو یم حدت عاد پٹ خدا ش تو درام مومن زین مومن مرد پای ایم تا اخرای من کریم خدا مغفرت اے تو ہن اروان سانین اروان بین عالم مز شہر گام لکٹ بڑ روچ درام تمن کریم مغفرت بے شے صادر وار رو یعنی کہ سینئر طالب یعنی رینج صادر جس بارہ مل اس اندر گزرو خدا تو رسول کریم تمس مغفرت عطا جن تو فردوس کر سدا انن گھر کے دین صبر تمن دین ہدایت عمل کرن ذکر کرن تمس کریم مغفرت بین عالم درام تمن مغفرت تو ہن اروان سانین اروان راوسا کریم تائم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا الہ الا اللہ محمد رسول اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا الہ الا اللہ
اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد كما صليت على ابراهيم وعلى ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ابراهيم انك حميد مجيد ربنا اغفر للمؤمنين والمؤمنات يا امين الرسول اللهم اغفر لكافر المؤمنين والمؤمنات وللمسلمين وللمسلمات يا غياث المستغيثين يا الحمد جماعه الغفران يا جماعه الغفران شهر غرام سنگ مرتدين غفران عين مال مال غفران عين بنين باين غفران عين اغنا شمر غفران جماعه صدا عين اهل علينا غفران عين اهل يا دين محمد بروشن يا عالم بروشن عالم كن جماعه شمر کشمیر کے مہمان شما میں دربار جمع رہی من شما کوڑی مرد من کر رہا ہوں میں آل بات من کر رہا ہوں من دبائش من سوچ بھائی روزگار سانہ دن روزگار لالا میں آنے خدا آیا ایس بچہ پنے اکار ایس بچہ پنے آزوان ایس بچہ بڑا بڑا دا ایس بچہ کوڑا نمائی ایس بچہ منافع بڑا ایس بچہ دشمنی ایس بچہ جہلت ایس بچہ فتنہ فساد ایس بچہ حاکم وانا ایس بچہ حسبت علمان ایس بچہ نائر جہنم ایس بچہ قبر عذاب ایس بچہ موشی سر ایس بچہ شیطانی سر ایس بچہ حاکم وانا ایس بچہ حسبت علمان ایس بچہ نائر جہنم وسیل انوے پانو ایس بچہ شیطانی شر ایس بچہ وسوار شر ایس بچہ سورا کامان میت علمی مز جماعت مزبا مرد جماعت مزبا رنیز جماعت مزبا موسم جماعت مزبا ہم جماعت اس کرمہ کرمہ ایس جماعت اس مرمہ یا لئی میت علمی مز زنگ مرد لگ بیٹی من کرمہ کرمہ جس سادر وار روح درام اس کرمہ کرمہ وسیل انوے پانو خانین اربان مرمہ یا لئی میت بیت المال زیانی خان کاز علمی مدد کرے من کر دونا یا لئی من کر دونا سلطان مقام تازمی مدی کامی اللہ ایمان لے کامی اس بنا خدائی رسول اس بنا خدائی رسول جماعت اس کرما یا جماعت اس کرما سایدی کن کو لحن کرو خوشی رو میں پانو والی شہنی نانی خدا ہم کے خدا بند من کرما کرو ہم جماعت اس کرما کرو جنیش بھائی مانا کی کلیم شریف دن سبان اللہ اللہ اللہ